سيارتكم يا جبال، اي نعم، السيارة اللي وعدناكم فيها اذا وصلنا ل10 مليون. اخ واخت، من اخ لاخوانه، محبة وتقدير واحترام ووفاء، وتستاهلون اضعاف مضاعفة. لكن انا احترت وش نوع السيارة اللي اختارها، عشان كذا قلت خلي الامر عندكم وانتم اللي تختاروا السيارة. تقديرا لكم، اختاروا السيارة اللي تكيف روسكم. علموني في التعليقات وش نوع السيارة اللي ودكم نروح نشتريها قدامكم وندفع مبلغها قدامكم ونحاسب قدامكم ونطلعها من المعرض قدامكم، وبعدها نسوي السحب عليها لعيونكم. وترى ال10 مليون كانت محطة عبور، الهدف مو 10 مليون، الهدف إن شاء الله حسابنا يكون الأول عالميا على منصة تيك توك. قلتها لكم من قبل، واليوم ما شاء الله ماشيين في الطريق الصحيح للمركز الأول على مستوى العالم. احنا حاليا 11 من ناحية التأثير عالميا، نبغى نصير الأول بإذن الله، وفالنا توفيق. انتظركم في التعليقات، كل واحد منكم يكتب نوع السيارة اللي وده نختارها ونشتريها ونسوي السحب عليها، وبإذن الله راح اختار واحد من التعليقات اللي كتبوا نوع سيارة وأعرض لكم، وهي السيارة اللي راح يكون السحب عليها بإذن واحد أحد. انتظركم في التعليقات، اكتبوا نوع السيارة اللي تكيف روسكم، وتستاهلوا أضعاف مضاعفة، والقادم أقوى وأجمل والجديد شديد، وخلكم جاهزين.